أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الابتداء مبتدأ، زيد حاضر خبر. إن قلت زيد حاضر من اعتذر. وأول مبتدأ والثاني فاعل أغنى من أثار زاني. وقس وكاستفهام النفي وقد يجوز نحو فائز أولو الرشد. والثاني مبتدأ وذا الوصف خبر. إن في سوى الإفراد طبقا استقر. ورفعوا مبتدأ بالابتداء، كذلك رفع خبر بالمبتدأ. دەيدۇ ئەمدى. بۇ ئىپتىدانىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مۇبتىدادۇر زەيد. يەنى زەيد مۇبتىدادۇر. مۇبتىدا زەيدتۇر. ۋە ھازىرۇن خەبەردۇر. ئەگەر دېسەڭ سەن، زەيدۇن ھازىرۇ مەن ئىئتەزەر دېسەڭ، زەيد مۇبتىدا، ھازىرۇن خەبەر بولىدۇ، دەيدۇ. ۋە ئەۋۋالقىسى مۇبتىدادۇر. ئىككىنچىسى بىر پائىلدۇركى، بىھاجەت قىلدى ئۇ پائىل ئاسارىن زانەدە. ۋە قىياس قىل دەيدۇ. ۋە ئىستىپھام ئوخشاشتۇر نەپى. ۋە گاھا دۇرۇس بولىدۇ. پائىزۇ ئۇلۇر رەشەد دېگەننىڭكى ئوخشىشى، يەنى پائىزۇن ئۇلۇر رەشەدنىڭكى ئوخشىشى، يەنى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچىسى مۇبتىدادۇر. ما ۋەسپ خەبەردۇر. ئەگەر مۇپرەت كەلتۈرۈشنىڭكى باشقىسىدا ئورۇنلاشسا ئۇ خەبەر تەبەقەتتە مۇۋاپىق كېلىشكە كەلگەن ھالەتتە مانا نېمە قىلسا ئورۇنلاشسا دەيدۇ ئەمدى. ۋە پەش قىلدىلار ئۇلار مۇبتىدانى ئىپتىدا بىلەن. شۇنىڭغا ئوخشاش خەبەرنىڭكى مەرپۇ بولۇشى مۇبتىدا بىلەندۇر. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىپتىدا. بۇ ئىپتىدانىڭكى بابى دېدى ئەمدى. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزنىڭكى ئۆزىدە گويا بۇ، يەنى مۇقەددىمىنىڭكى ئورنىدا نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق ئەمدى. گويا ئەمدى ئىلىم نەھۋىنىڭكى باش تەرىپىدىكى نەرسە نېمە؟ مۇقەددىمە بولىدۇ. مانا بۇ ئىپتىدانىڭكى ئالدىدىكى ئاش نەرسىنىڭكى ئۆزى بەلكىم مۇبتىدا بولۇشى مۇمكىن. مۇبتىدا بولۇشى مۇمكىن. نېمە؟ مۇقەددىمە بولۇشى مۇمكىن. مانا مۇقەددىمە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا، مۇقەددىمىنىڭ ئورنى بولغاندىن كېيىن بىز نەھۋىنىڭكى ئاساس نېمىلىرىگە كەلمىدۇق ھازىر. مانا ئاساس ھېلىقى مەسىلىلىرىنىڭكى ئۆزىگىچۇ كەلمىدۇق. مەسىلىنىڭ ئۆزى كەلمىگەندىن كېيىن، بۇ گويا ئاشۇ ھەممىسى مۇقەددىمىنىڭكى ئورنىدا بولدى، نەھۋىي ئىلمىنىڭكى ئاساس مەرپۇ، مەجرۇرات، مەنسۇبات بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن گويا نېمە بولغان بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ گويا ئۇنىڭكى ئالدىدىكى مەسىلىلەر مۇقەددىمە بولۇپ، كىرىش سۆزنىڭ قاتارىدا بولغان بولدى. كىرىش سۆزنىڭ قاتارىدا بولدىكى، مەسىلەن، كەلىمە كالام، ئۇنىڭكى مۇئرەب مەبنىمۇ، ئۇنىڭكى مۇئرەب مەبنىمۇ، ئۇنىڭكى مەرىپە نەكىرمۇ دېگەننىڭ ئۆزى بۇنى ئوقۇۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ئىسىملارنىڭ ئۆزى بىز بىلگەن كالام كەلىمە، مۇئرەب مەبنى، ئۇنىڭدىن كېيىن مەرىپە نەكىر دېگەن ئىسىملارنىڭ ھەممىسىنى ئۇ چاغ بىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى بىز مۇئرەب بولغان، يەنى ئۈچ دانە ھەرىكەت ھەممىسى بېرىلغان، مانا بۇ نېمە، ئۇ قانداق، بىز رەسمىي نەھۋىنىڭكى قائىدىسىگىچۇ چۈشتۇق. ئەمدى مۇقەددىمىنىڭ ئورنىدا بولدى دەپ ھېسابلىساقچۇ بولىدۇ. ھازىر ئۇنىڭكى بىرسى نېمە؟ بىرىنچىسى مۇبتىدا. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قالغان مانا بۇ ھېلىقى ئېراب بىلەن، ئېراب ھېلىقى ئامىلنىڭكى سەۋەبى بىلەن ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى قاتارىغىچۇ ئاندىن بىر-بىرلەپ، ئاندىن ھۇرۇپ مۇشەببەھ، پېئىل، ئاۋۇ، كانا دېگەنلىدەك مۇشۇ گەپنىچۇ قىلىدۇ. ئەمدى ئىپتىدا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىپتىدا دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى باشلىنىش، يەنى ھەممىمىز بىلىمىز. يەنى بىر ئىشنىڭ بېشىدىن باشلىنىشى دېگەن گەپ. ئەمدى بۇ لۇغەت مەنىسى بۇ. ئىپتەدا، يەبتەدىئۇدىن چىققان. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئىستىلاھىدىكى ئىپتىدا نېمە دېگەن گەپ؟ يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز بۇنى؟ يەنى سۆزنىڭكى بېشى. يەنى جۈملىنىڭكى نېمىسى دەيمىز؟ بېشى دەيمىز. يەنى ھېلىقى ئىگە دەپ. ئىگە سۆزنىڭكى ئىگىسى دەيمىز. يەنى جۈملىدىكى ئىگە دەپ دەيمىز. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇبتىدا، ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە شۇ. چۈنكى بۇ ئىگە دېگەن گەپ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك. چۈنكى مۇبتىدانىڭ ئۆزى جۈملىدىكى ئاساس مەركەز ئاشۇ نېمە بولىدۇ؟ مۇبتىدا بولىدۇ. مۇبتىداغا ئاندىن كېيىن خەبەر قالغان ئەگىشىپ ھەر خىل نەرسىچۇ بولىدىغان گەپ. بۇنىڭكى لۇغەت مەنىسى مانا مۇشۇ، ئۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە دەيمىز ئۇنى؟ ئىپتىدا، يەنى مۇبتىدا. مانا ئىستىلاھ مەنىسى تۆۋەندىچۇ دەيمىز ئەمدى. مانا دەيدۇ ئەمدى بۇ ئادەم. مۇبتىدا دۇر زەيد. ۋە ھازىرۇن خەبەر بولىدۇ. ئەگەر سىز زەيدۇن ھازىرۇن مەن ئەتەزەر دېسىڭىز. زەيد ئۆزرىنى قوبۇل قىلغۇچىدۇر. ئانداق بىر كىشىنىڭكى ئۆزرىنى بايان قىلدى ئۇ كىشى. مەسىلەن، بىر ئادەم ئۆزرىنى بايان قىلىپ خاتا ئىش قىلىپ قالسا، ھوي، ئانداق بولدۇم، مانداق بولدۇم دېسە، مانا زەيد شۇنداق بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭ ئۆزرىنى شۇ قوبۇل قىلىپ، ماقۇل دەپ، ئۇنىڭدىن خاتالىقىنى ئەپۇ قىلىپ، شۇ ئۆتۈپ كېتىدۇ. مانداق ئادەم دەپ نېمە قىپتۇ؟ دەپتۇ. دېسە، مانا مۇشۇ مىسالدا زەيدۇن نېمە بولىدىكەن؟ مۇبتىدا بولىدىكەن. ھازىرۇن نېمە بولىدىكەن؟ خەبەرچۇ بولىدىكەن. بۇ يەردە ئەمدى، بۇ يەردىن بۇ گەپ چىقىدىكى، يەنى مۇبتىدانىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ مەرۇپ بولىدىكەن. بۇ ئېنىق مەرۇپ بولىدىكەن. بۇ ئېنىق تونۇۋېلىشىمىز كېرەك. بىز ئەمدى يۇقىرىدا مەرۇپنى نېمە قىلدۇق؟ يەنى ئالتە خىل نەرسىنىچۇ ئوقۇدۇق. شۇنىڭ ھەممىسى مۇبتىدا بولۇشقا نېمە ئۇ؟ يارايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدە ئەلەممۇ نېمە ئىدى؟ مەرۇپ ئىدى. ئەڭ ئاخىرىدا ئوقۇغىنىمىز نېمە؟ ھۇرۇپ، نېمە؟ ئېلىپلام بىلەن بولغان مەرىپە. ئۇنىڭ ئالدىدا كەلگەن ھەم ئەلەم. مانا بۇ شۇ زەيدنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ ئەلەم. يەنى مۇبتىدا بولىدىكەن. يەنى مۇبتىدا بولغان ئىسىم مەرۇپ بولىدۇ. بۇنى قەتئىي يادىمىزدىن چىقارماسلىق كېرەك. يا مەرۇپ دېگەن گەپ، يەنى ئاسراق تونۇلىدىغان بولىدۇ دېگەن گەپ، يا مۇخاتەپ ھەم مۇتەكەللىم بۇنى تونۇيدۇ. تونۇشنىڭكى ئۆزى ھەر خىل بولىدۇ. يەنى يەككە يېگانە تونۇش، يەنى ئومۇميۈزلۈك ئاممىغا قارىغان خاس تونۇش دېگەنلىكتەك مۇشۇنداق تونۇشنىڭ ھەر خىل بولىدۇ. بۇ ئېتىبارى ئاندىن كېيىن مۇبتىدا، ئاندىن كېيىن ھەر خىل مەزمۇندىچۇ كېلىدۇ ئەمدى. ئاندىن كېيىن ھازىرۇن دېگەن گەپ بولدى، بۇ خەبەر بولدى. ھازىرۇن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئىسىم پائىل. يەنى نەكىرە بولىدۇ. يەنى دېمەك، خەبەرنىڭكى ئۆزى نېمە بولىدىكەن؟ نەكىرە سۈپەت بولىدىكەن، ئۇ سۈپەتنىڭكى تەھتىدە جەزمەن مۇبتىداغا يانىدىغان بىر زىمىر بولىدۇ. بۇ قەتئىي بولمايدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇبتىداغا يانىدىغان زىمىر بولىدۇ دېسە، چۈنكى زەيدناخۇن ۋە ھازىر دېگەن ھەر ئىككىلىسى بىر ئىسىم بولۇپ، ئىككىسى ئايرىم-ئايرىم بىر مەنىنى ئۇقتۇرالايدۇ. ئۇنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق، مۇستەقىل بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن بىز مۇستەقىللىقنى چىقىرىپ، ھازىر ما زەيدناخۇنغا باغلىماقچى، ئىككىسى بىر ياكى بىر مەزمۇن بىلدۈرىدۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن ئىككىسى باغلاش ئۈچۈن، ئىككىسى ئالاقىسى بار دەپ چېتىش ئۈچۈنكى جەزمەن بىر نەرسە بولۇشى كېرەك. ئۇنىڭدا نېمە بولىدۇ؟ خەبەردە بولىدۇ. خەبەر سۈپەتتە بولغاندىكىن، نەكىرە بولغاندىكىن جەزمەن ئۇنىڭ ئىچىدە مانا زەيدۇنغا يانىدىغان مۇبتىداغا بىر زىمىر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەنە ئېيتقان ۋاقىتتا نېمە دەيمىز؟ زەيد ئۆزرىنى قوبۇل قىلغۇچىدۇر، ئول زەيد دەيمىز. ئەرەب ئەسلى تەرجىمە قىلغان ۋاقتىمىزدا مۇشۇنداق تەرجىمە قىلىش كېرەك. ئاندىكى توغرىچۇ بولىدۇ. ئەمما زامانىۋى مەنىمىزدە، زەيدۇن ئۆزرىنى قوبۇل قىلغان دېسەك، توغرا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالىم بولۇپ بولغاندىكىن دېسەك بولۇۋېرىدۇ. ئەمما ھازىرۇننى دېگەن ۋاقتىمىزدا ئانىڭ تەھتى زىمىر بار. بۇ زىمىرنىڭكى ئۆزى ئەنە، بۇ نېمە دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. مۇبتىداغا چىگىدىغان بىر زىمىر بولۇشى كېرەك. شۇ زىمىرنىڭ ئۆزى، مانا ئۇ جۈملە بولسۇن ياكى مۇپرەت خەبەر بولسۇن، ئۇنىڭ ئىچىدە جەزمەن باغلايدىغان بىر رابىت بولۇشى كېرەك، رابىت دەيدۇ ئەنە. چىگىدىغان نەرسە بولۇشى كېرەك. ئانا مۇنداق بېشىنى چىگىپ قويدۇق، سىز باشقا يەرگە كەتمەڭ مەنىنى دەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، يەنى خەبەرنىڭ ئۆزى نەكىرە ۋە سۈپەت. شۇنىڭدەك ئۇنىڭغا مۇبتىداغا يانىدىغان ئۇنىڭ ئىچىدە بىر زىمىر بولۇشى كېرەك. بىز بۇ ئىككى مىسالدا، بۇ مىسالدىن مۇشۇنى نېمە قىلىۋالدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئۇقۇۋالدۇق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن زەيدناخۇن مۇقەددەم بولىدىكەن. يەنى مۇبتىدا ئىلگىرى، خەبەر نېمە بولىدىكەن؟ كېيىن بولىدىكەن. بۇنى نېمە قىلدۇق؟ ما مىسالنىڭ ئۆزىدىن بۇنىچۇ ئۇقۇۋالدۇق. ھەم ھازىرۇن دېگەن مىسالغا قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھازىرۇننىڭكى ئۆزىدىن، يەنى ئىسىم نېمە بولىدىكەن؟ يەنى مۇبتىدا خەبەرنىڭ ئۆزى ھەم مۇپرەت بولىدىكەن. ئۇنىڭدىن باشقا، مانا مۇبتىدانىڭ ئۆزى ھەم مۇپرەت بولىدۇ، مۇپرەت بولسا خەبەرنىڭ ئۆزى مۇپرەت بولىدۇ، جەمئىي بولسا جەمئىي، تەسنىيە بولسا تەسنىيە بولىدۇ. بۇ ئۇنى نېمە قىلدۇق؟ چىقتۇق. ئەمدى بىرىنچىسى مۇبتىدا بولدى. ئىككىنچىسى نېمە بولدى؟ خەبەر بولدى. خەبەرنىڭ ئۆزى ئوپئوچۇق ئاشتاقچۇ چىقىشى كېرەك، زاھىر بولۇشى كېرەك. بۇنىچۇ ئۇقتۇردۇق. ئەمدى بۇ بولدى. ئەمدى مۇبتىدانىڭ ئۆزى مەرىپ بولغان بولدى. مەرىپنىڭ ئىچىدە ئالتە خىل، يەتتە خىل نەرسە دەپ ئوقۇدۇققۇ، شۇنىڭ قايسى مېنىڭ مەرىپ بولسا، مۇبتىدا بولسا ياراۋېرىدۇ. مۇبتىداچۇ دەيمىز. ئەمدى مۇبتىدانىڭكى يەنە بىر قىسمى بار. مانا ما يەردە ھازىر بىر ئوقۇغاندىن باشقا. بىرىنچىسى مۇبتىدا دەپ ھېسابلىنىدۇ. ئىككىنچىسى پائىل، كى بىھاجەت قىلدى بۇ پائىل خەبەردىن، خەبەرنى نېمە قىلدى؟ بىھاجەت قىلدى، خەبەرگە ھاجىتىڭ يوق، خەبەر كەلمىسەڭ بولىدۇ دېدى ئۇ پائىل. نېمىدە؟ ئەسارىن زانىدا. مانا ئاسارىن زانىدا. ئايا سەيرى قىلىپ ماڭغۇچىمۇ بۇ ئىككى ئادەم دەپتۇ. مانا بۇ يەردە بۇنىڭكى تەركىبىدە نېمە دەپ قويىمىز؟ ئەمدى يۇقىرىقىگە مانا ئىسىم ئەلەم، مانا مەرىپ بولۇشى كېرەك مۇبتىدا دەپ ئۇنى چۈشمەيدۇ زانى دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا زانى دېگەن گەپنىڭ ئۆزى زادى بۇ ئىككىسى دېدۇق، ئۇ چاغدا ئىسىم ئىشارەت قىلىپ، ئۇ چاغدا ئىشارەتنىڭ تەھتىدە مۇئەۋۋەل قىلىپ، ئۇنىڭ تەھتىگە يانىغا بىز زېمىر بار دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ھەم خەبەر بولۇشقا. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئەمدى سارىنىڭكى ئۆزى سارا، سارا يەسرى سارىن رامىنغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سارىن دېگەن گەپنىڭكى ئۆزى مۇبتىدا بولدى. مۇبتىدانىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە نەكىر بولۇپ قالدىغۇ دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ نەكىر بولۇپ قالدى. يۇقىرىقى مىسالدا زەيدۇندەك مەرىپ بولۇپ قالمىدىغۇ دېسە، يەنە ما ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا ئانىغا ئوخشىمايدىغان يەنە بىر خىل نېمە بار؟ مۇبتىدا بار. ئۆزى سۈپەت. ئەمما سۈپەت بولسىمۇ ئۇ كىچىككىنە بولسىمۇ مەرىپلىككە ئايلىنىدۇ. مەرىپلىككە ئايلىنىش نېمە بىلەن ئاڭلىنىدۇ؟ يەنى خاس. خاسلىققا. يەنى سەير قىلغۇچى دېگەن پۈتۈن سەير قىلغۇچى ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن ئا دېگەن ئىستىپھامدىن كېيىن كەلگەندىن كېيىن، شۇ ئىستىپھامنىڭكى سەۋەبى بىلەن سارىننىڭكى ئۆزى نېمىگە ئايلىنىدۇ؟ خاسلىققا ئايلىنىدۇ. يەنى نېمە دېمەكچى؟ ئايا سەير قىلغۇچى دېگەن گەپ، يەنى سارىننىڭ ئۆزى ئە دېگەن ئىستىپھامغا تايىنىپ، يەنى مۇتەكەللىم مەن ئەدە نېمە دەۋاتىدۇ؟ مەن شۇ سەير قىلغان ئادەمنى، يەنى ھازىر مەن سەن ئوقۇۋاتقان سەير قىلغان ئادەمنى دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن سارىن نېمىگە ئايلاندى؟ تەخەسسۇسقا ئايلاندى. يەنى ئىستىپھامنىڭ سەۋەبى بىلەن، مانا ئىستىپھامنىڭ سەۋەبى بىلەن مۇشۇنداق تەخەسسۇسقا ئايلانغان بولسا، ئۆزى نەكىر بولغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبتىدا بولۇشقىچۇ يارايدۇ. مانا بۇ تۆۋەندە قىس دېگىنى شۇ. يەنى قاسا يەقىسۇ، قىس دېگەن گەپ، باءە يەبىئۇ، بىئ دېگەن سات دېگەن گەپ بولدى. قاسا يە قىياس قىل. يەنى مەن ئەسارى زانانىڭكى ئۆزىنى مىسال قىلىپ كۆرسىتىپ قويدۇم. شۇنىڭغا ئوخشاشلىغان، مانا ھەر قانداق بىر نەكىرە ئىسىمنىڭكى ئۆزى كىچىككىنە بىر تەخەسسۇسقا ئايلانغان بولسا، مانا شۇ ئىسىمنىڭكى ئۆزى نېمە بولالايدۇ؟ مۇبتىداچۇ بولالايدۇ. بۇنى ئۇقۇۋېلىشىمىزچۇ كېرەك. ئەمدى زانى دېگەن گەپنىڭ ئۆزى سارى دېگەن ئىسىم پائىل. ئىسىم پائىلنىڭكىمۇ ئۆزىنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭكى پائىل بولىدۇ. مانا بۇنىڭكى پائىلنىڭكى ئۆزى زېمىر ياكى زاھىر بولىدۇ. مانا بىز ئوقۇدۇققۇ ئەمدى ئاۋامىلدا ئىسىم، ھىدايە نەھۋىدە ئىسىم پائىل ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى قىلىدۇ دەپ. يەنى ئۆزىنىڭ پېئلىكى، ئۆزىنىڭ پېئلى قانداق ئەمەل قىلغان بولسا، ئىسىم پائىل شۇنداق ئەمەل قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن سارىنىڭكى ئۆزى ئۇنىڭ ھەر قانداق پېئىل بولسا ئۇنىڭغا پائىل لازىم يەنى. ئۇنداق بولغاندىكىن زانى دېگەن سارىنىڭ نېمىسى پائىل بولدى. ئۇنداق بولغاندىكىن ما يەردە دەيدۇ، زانى دېگەن سارىنىڭكى پائىلى، ئەمما زانە، زانى دېگەن گەپ تەسنىيە. مۇشۇ يەردە سارى دېگەن مۇبتادا تەخەسسۇسقا ئايلانغانتى. بۇ سارىنىڭ ئۆزى تەخەسسۇسقا ئايلانغانلىق سەۋەبىدىن بۇنىڭ مۇبتادا بولۇشى كېرەكتى، نېمە خەۋەر بولۇشى كېرەكتى. بۇ خەۋەرنىڭكى ئورنىغا كېلىشنى بار زانىنى قويۇپ توسۇپ قويدى. يەنى بىھاجەت قىلسا بۇنى سەن نېمە قىلمىساڭمۇ چوپ بولىدۇ. ئۇ چاغدا خەۋەر كەلمىسەڭ مەن خەۋەرلىك ھەم پائىللىق ھەم خەۋەرلىك ئورنىنى مەن ئىشلەيمەن دەپ مۇشۇنداق قىلىۋالدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق نېمىلەر بار، مۇبتادا ۋە خەۋەرلەرچۇ بار. بۇ ناھايىتى جىق ئۇچرايدۇ ئەرەب تىلىدا. ناھايىتى جىق نېمە قىلىدۇ؟ ئۇچرايدۇ. بۇ يەردە ئە دېگەن نېمە ئۇ؟ ئىستىپھام. مانا بۇنىڭكى ئۆزىنى، زانىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ سەددە مەسەددۇل خەبەر. نېمە دەيمىز ئۇنى؟ سەددە مەسەددەل خەبەر. يەنى بۇ ئىسىم خەۋەرنىڭكى ئورنىنى نېمە قىلدى؟ توستى. يەنى خەۋەرنىڭ كېلىشىنىڭ ئورنىنى توستى بۇ زانى دېگەنچۇ گەپ. ئەمدى زانى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى خەۋىرى كەلگەن بولسا زانى كېلەتتى. يەنە بىر زانى كېلەتتى. ئانداق مەن زانى بار. مانا پائىل بولۇپ كەلدىم ھازىر. سېنىڭكى ئىشنى قىلمىساڭ مەن كەلمىسەڭ بول، ماڭ ئىشىڭنى قىل دەپ، مانا نېمە قىلاتتى؟ توسۇۋاتتى. مۇنداق كېلىدىغان خەۋەرلەرمۇچۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە زانى نېمە بولمايدۇ؟ مۇبتادا بولمايدۇ. سارىن ئۇنىڭ خەۋىرىچۇ بولمايدۇ. سارىن مۇبتادا، زانى نېمە بولىدۇ؟ خەۋەرچۇ بولىدۇ. قىياس قىلغىن. مەن قىياس قىلغىن دېگەن گەپ، يەنى ھەر قانداق بىر نەكىرىنىڭكى ئۆزى، سۈپەت ياكى نەكىرە بوپتۇ، بۇ تەخەسسۇسقا ئايلانغان بولسا، يا زەرپ بىلەن ياكى شۇنداق جىق كېلىدىغان ئەمدى، يا ھۇرۇپ جەر بىلەن، مۇشۇنداق تەخەسسۇسقا ئايلانغان بولسا، ئۇ نەكىرە بولغان بولسا، تەخەسسۇسقا ئايلاندى دەپ ئولتۇرۇپ، بۇ مەرىپكە ئايلىنىپ، ئاندىن كېيىن بۇ خەبەر مۇبتىداچۇ بولىدۇ دېمەكچى. ۋە ئىستىپھام ئوخشاشتۇر. يەنى ئەسارىن، زانى دېگەن ئىستىپھام ئوخشاشتۇر، نەپى. يەنى شۇ نەپى بولغان ھەرپتىن كېيىن ئاشۇنداق بىر سۈپەت كەلگەن بولسا، سۈپەتتىن كېيىن ئۇنىڭكى نېمىسى ئىسىم پائىلى، يەنى پائىل بولغان ئىسىم زاھىر بولۇپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سۈپەت بولۇپ كەلگەن ئىسىم مۇبتىدا، ئاۋۇ يەنى زاھىر ئىسىمنىڭكى ئۆزى ھەم ئەينى زاماننىڭ ئۆزى پائىل. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە خەبەرنىڭكى ئورنىغا كەلگەن نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۇ خەبەر دەپچۇ دەيمىز ئەمدى. يەنى سەددە مەسەددۇل خەبەر دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى شۇ خەبەرنىڭ ئورنىغا كەلگەن پائىل بۇ. پائىل، خەبەر كەلدى، خەبەرنىڭ ئورنىغا كەلگەن پائىل شۇ دەيمىز. مەسىلەن، ماسارىن نېمە؟ ماسارىن زانى. مانا سەير قىلمىغۇچى ما ئىككى ئادەم دەپتۇ. بۇنىڭدىن ئۈچۈن مۇشتاق بولىدۇ دەيدۇ. بىز ئەمدى بۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئوقۇۋالدۇق. ئۇنىڭكى ئۆزىدە. مەسىلەن، ئەقائىمۇن ئەززەيدانى، ما قائىمۇن زەيدانى دېگەنىدەك، مانا بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇبتىدا بولۇپ، ئۇنىڭدىكى كەلگەن ئىسىمنىڭ ئۆزى زاھىر ئىسىم. مانا خەبەرنىڭكى ئورنىدا كەلگەن پائىل ئىسىم دەيدىغانچۇ بولدۇق ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەسارىن زانىنىڭكى ئۆزىدە، بۇنىڭ كېلىشلىكى ئۆزىدە ھېلىقى زانى دەپ كەلگەن پائىل ئىسىم زاھىر بولۇشى كېرەك. ئىسىم زاھىر بولۇشى كېرەك. يەنە بىرسى، ئاندىن بۇ بىر كالام بولغاندىكى كالام. مانا ئاش گەپنى دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن مۇخاتەپنىڭكى ئۆزى قانائەت ھاسىل قىلىشى كېرەك. ھە، ما ئادەم ما گەپ سوراۋېتىپتۇ دېيىش كېرەك. ئەمما بۇ ئەسارىن زانانىڭكى ئورنىغا باشقا بىر نەرسە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يەنە بىر نەرسە دېيىشكە ئۇنداق بولسا، ئۇنىغا قالتىپ قويسا، ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ ئۇنى مانا ئۇ خەبەرچۇ دېگىلىچۇ بولمايدۇ ئەمدى. ئەگەر ئۇنى، مەسىلەن، نېمە قىلالماپتۇ؟ بىلدۈرەلمەپتۇ. مەسىلەن، ئەقائىمۇن ئەبۇھۇ دەپتۇ. مەسىلەن، ئايال تۇغۇچىمۇ ئۇنىڭ ئاپىسى، ئۇنىڭ ئاتىسى دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقائىمۇن ئەبۇھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ھۇ دېگەن زېمىر كىم يانىغا بىلگىلى بولمايدۇ. ئۇ چاغ دېمەيدۇ ئەنە. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولدى ئەنە؟ ئايال تۇغۇچىمۇ ئۇنىڭ ئاتىسى، كىم ئۇنىڭ ئاتىسى دەپ، تىڭشاغان ئادەم ئانداق قاراپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئۇ چاغ مۇبتىدا خەبەر دېمەيمىز. چۈنكى مۇبتىدا خەبەر بولۇش ئۈچۈن مۇسنەد، مۇسنەد ئىلەي بولۇش كېرەك، ئىككىسىنىڭ ئوتتۇرا نىسبەت بولۇش كېرەك. مۇخاتەپنىڭ ئۆزى گەپنى ئاڭلاپ قانائەت ھاسىل قىلىش كېرەك. بىر مەزمۇن ئۇقۇش كېرەك. ئاندىن كېيىن نېمە بولىدۇ دېدۇق يۇقىرىدا؟ مانا كالام، يەنى مۇبتىدا خەبەر بولىدۇ دېدۇق، يەنى جۈملە بولىدۇ. ئەمدى خوش، ۋە گاھا دۇرۇس بولىدۇ. پائىزۇن ئۇلۇر رەشەدنىڭكى ئوخشىمىچۇ، دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى بۇ يۇقىرىدا ئەسارىن زانى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئايا ماڭغۇچىمۇ ما ئىككى ئادەم دەپتۇ. ئۇ چاغدا ئىسىم زاھىر تەسنىيە كېپتۇ. سۈپەت نېمە بوپتۇ؟ مۇپرەت كېپتۇ. مۇپرەت كەلگەن ۋاقتىمىزدا مۇتلەقا بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئەسارىن زانى دەپتۇ، ياكى ئەسارىن ھائۇلايى دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتلەقا بۇ مىسالدا مانا سارىن ئۆزى مۇبتىدا، مانا، زانى ياكى ھائۇلايى دېگەن جەمئىي كېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى زاھىر پائىلنىڭ ئۆزى مۇتلەقا مانا خەبەرنىڭ ئورنىدا كەلگەن پائىل دەيمىز. بۇ ئىشچۇ مۇشتاق بولىدۇ. ئەمما بۇ ئەسارىن زا دەپتۇ، مەسىلەن. ئايا سەير قىلغۇچىمۇ بۇ دەپتۇ، ئۇ چاغدا مۇپرەت بوپتۇ. تەسنىيە بولماي. ئۇ چاغدا نېمە دەيمىز؟ ئۇ چاغدا ئىككى ۋەجھى دۇرۇس. ئۇ چاغدا ئەسارىن مۇبتىدا دېسەكمۇ بولىدۇ، سارىننى خەبەر، نېمە دەيمىز؟ ئۇ چاغدا خەبەر دېسەكمۇ بولىدۇ. پائىلنىڭ ئورنىغا كەلگەن، يەنى، خەبەرنىڭ ئورنىغا كەلگەن پائىل ياكى خەبەر دېسەكمۇ بولىدۇ. بۇمۇ دۇرۇس. ياكى زاننىڭ ئۆزى خەبەر، مۇبتىدا مۇئەخخەر، سارىننى خەبەر مۇقەددەم دېسەكمۇچۇ بولىدۇ. ئىككى ۋەجھى دۇرۇس. ئەمدى ما يەردە ئەمدى نېمە ئۈچۈن ئىككى ۋەجھى دۇرۇس دەيمىز؟ نېمە ئۈچۈن، مەسىلەن، ئەسائىرىن ئەززەيدانى، مەسىلەن، ئەسائىرانى ئەززەيدانى دەپتۇ. مەسىلەن، تەسنىيە دەيلى. ئايا ئىككى ئادەم، ئىككى سەير قىلغۇچى مۇدۇر ئىككى زەيد دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزى بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇتلەقا ئەززەيدان مۇبتىدا مۇئەخخەر، سائىرانىنىڭكى ئۆزىنى، سارىيانىنىڭكى ئۆزىنى خەبىرى نېمە دەيمىز؟ مۇقەددەم دەيمىز. چۈنكى بۇنىڭكى ئەسلى نېمە؟ ئەززەيدانى سارىيانى دېگەن گەپ بولىدۇ. بۇنداقچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەسارى زانانىڭكى ئۆزىنى، زانىنىڭكى ئۆزىنى، يا ھاۋلانىڭ ئۆزىنى، بۇنىڭكى ئەسلىدە ئەزانى سارىن دېگىلى بولمايدۇ. چۈنكى بۇ ئىككى ئادەم سەرى قىلغۇچى دېگىلى بولمايدۇ. چۈنكى سارىن دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇپرەت، زانى دېگەن تەسنىيە ياكى ھائۇلا دېسەك جەمئىي بولىدۇ. جەمئىينىڭ ئىچىگە مۇپرەتنىڭ ئىچىگە تىققىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن سارىنىڭ تەستىكى زىمىر ئىككىگە يانىدۇ، بىگە يانىدۇ. بۇ نېمە؟ زانى مۇپرەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ قەتئىي ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ما يەردە دەيدۇ، بەزى دۇرۇس بولۇپ قالىدۇ، پائىزۇن ئۇلۇ رەشەدنىڭ ئىگىسى. ئوخشىشى دەيدۇ. يەنى ئېرىشكۈچى رەشەدنىڭ ئىگىلىرى. يەنى رەشەدنىڭ ئىگىلىرى نېمە؟ توغرا يولنىڭ ئىگىلىرى، مەن ئېرىشكۈچىدۇر، يەتكۈچىدۇر مەقسىتىگە دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پائىزۇن دېگەن مۇبتىدا، ئۇلۇ رەشەد دېگەن ئۇنىڭكى نېمىسى، مانا خەبەرنىڭ ئورنىغا كەلگەن پائىل دەيمىز. پائىزۇن دېگەن ئۇلۇنىڭكى پائىل بولىدۇ يەنى. بۇ ئۇلۇ دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ بۇ لەپزىيدە مۇپرەت بولغان بىلەن مەنىدە نېمە ئۇ؟ جەمئىي. مەنىدە جەمئىي بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، مانا، پائىزۇن مۇبتىدا، مانا، ئۇلۇ رەشەدنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ خەبەر. مۇبتىدانىڭكى خەبەرنىڭ ئورنىغا كەلگەن نېمە؟ خەبەر. يەنى پائىل دېسەكچۇ بولىدۇ. بۇمۇ دۇرۇس. ئەمما يۇقىرىقى گەپكە ئاساسەن بۇچۇ بولمايتتى. مەسىلەن، سائىرۇن ھائۇلائى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولاتتى؟ مۇتلەقا سائىرۇن دېگەن خەبەر مۇقەددەم، نېمە، مۇبتىدا، سائىرۇن دېگەن نېمە؟ ھائۇلائى دېگەن نېمە؟ خەبەرچۇ بولاتتى. ئۇچۇ بولاتتى. ئەمما مەنىۋى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنىنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مەنىۋىدە جەمئىي، جەمئىي بولغان ئۆزىدە ئۇنى مۇبتىدا، مانا خەبەر دېسەكمۇ، ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇلۇل پەزەل، ئۇلۇل پەز، ئۇلۇل پەزلى دېگەن گەپ، يەنى مۇبتىدانىڭكى مانداق بىر شەكلىمۇ باركەن. يەنى خەبەر مۇبتىدانىڭكى، يەنى ئەسلى ئانداق بولۇش، يەنە بىرسى مانداق بولۇش شەكىل. مۇنداقمۇ نېمە ئىكەن ئۇ؟ مانا باركەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى مانا ئوقۇيمىز. يەنى بىر بەيتنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق نېمە چىقتى؟ مەنىچۇ چىقتى. ئەمدى ئىككىنچىسى مۇبتىدادۇر. ما ۋەسىپ خەبەر بولىدۇ. قانداق چاغدا؟ ئەگەر ئىپرات كەلتۈرۈشنىڭكى باشقىسىدا، ئىپرات كەلتۈرۈشنىڭ، يەنى خەبەر بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئىپرات كەلتۈرۈشنىڭكى باشقىسىدا مۇۋاپىق بولغان ھالەتتە ئورۇنلاشسا، مانا بۇ نېمە؟ مانا بۇ. يەنى ئورۇنلاشسا نېمە؟ شۇ خەبەر بولماقچى نەرسىنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق بولغان ئىچىدە ئىككىنچى مۇتلەقا مۇبتادا دەيمىز. ما ۋەسىپنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ خەبەر دەيمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىككىنچىسى مۇبتادا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.